البارحة ما نمت طول الليل افكر في بدويش واتقلب يمين يسار يمين يسار يسار يمين يسار يمين. زين عاد زين عاد دورت روتنا يمين يسار يمين يسار، ما ادري ما نمت ما ادري ما نمت افكر في بدويش كيف انام وبدويش زعلان. ايه البارحة اقول لك اترك الخراط يا يبا، اترك الخراط، عارفين بعضنا ما رقدنا ما جاني النوم ما بزين الكلام الزايد ما بزين يا روح. راح الحين بنوم الرجال بنوديه ويانا يراضي بدويش. راح من ذا الشخصية اللي بيراضي بدويش؟ شخصية محترمة، شخصية كلمته واحدة ما في كلمتين. من ذا عاد عاد علمنا، خل نروح نشاركه بعد احنا في الشخصية. ومن ذا اللي بيرضى بيروح يراضي بدويش؟ من ذا اللي بيرضى؟ الشيخ الشيخ في يوم حمادة. ذا شخصية، ذا شخصية حمادة شخصية من عفسة. انت بس روح حق حمادة. ابو احمد يا هلا والله، كيف مساء الحال؟ الورد، مساء الجمال، مساء العسل يا بعد عمري والله. مساء هذا اللي يقول لي 5 دقائق، ما علي صارت 7 دقائق، ادري انه وقت ثمين. بعد عمري حبيبي، كاشخ بالاسنان الجديدة. ها ايه ما يقدر يسكر، ما يقدر يسكر ثامن، يبي افرش الضروس. مبروك مبروك الاسنان الجديدة. بس عاد خلاص لا تبتسم واجد، والله والله درينا انك مركب اسنان جديدة، والله درينا حبيبي. بعد عمري ما شاء الله على شخصيتك، ما شاء الله على اناقتك، ما شاء الله على رزتك. ما نلام انا يوم قلت للشباب نبي نمر اخوي ابو احمد، هذا اللي بيض الوجه، هذا الشخصية، مو بهالهتل ذا ولا هالهتل ذا. كله ماشي يبا. هذا حالاتك، هذا حالاتك معنوياتي. اركب لا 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 والله انك لا لا تركب لا قدام. ما اركب، ما انت اللي تركب قدام. اقول لك اركب قدام. ما ابى اركب قدام. اركب قدام. الشيخ ابو احمد يركب ورا وانا اركب قدام. تسلم والله حبيبي بعد عمري، حبيبي بعد عمري. سم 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 سم. يلا حي اخوي ابو احمد، يلا حي الشيخ ابو احمد. حبيبي بعد عمري. المهم يا حبيبي قعدنا نسولف انا ويا النوري، استاذ النوري اخوك النوري، انه بدويش زعلان من الشخص اللي ممكن ان ابو دويش يرضى اذا جبناه معانا. فقال لي اخوي النوري ما في عندنا من الشباب واحد هيبة وشخصية غير الشيخ ابو احمد. ايوه ايوه والله. فقلنا يا حبيبي بعد، فقلنا نمر اخوي ابو احمد ونروح نراضي بدويش. وانا حاضر يا بعد من عيوني ذي قبل ذي. بيض الله والله انتم شايلين هم ولا عندي بدويش. بيض الله وجهك. اذا موضوعك اذا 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 مشكلة بدويش عندي والله انك ما لك الا يرضى. والله كاب كاب. ولا ايش قلت لك انا قبل لا نجي؟ ما له الا اخوي حمد. ولا بشرط انه بس يرجع احسن من اول. بيض الله وجهك والله يا اخوي حمادة، بيض الله وجهك. نقى شلون؟ تفكك يدك يبا. لا شلون شلون؟ نقى اصابيعي يوجعونه. ما فهمت ما فهمت. شيء بسيط بس 1000 ريال. 1000 ريال عشان 1000 ريال عشان انك عشان يرجع بدويش ويرجع مو بكذا، يرجع احسن من اول واحسن. ال1000 لك ولا حق بدويش؟ لا لي انا. ايه يعني ال1000 لي انا. ايه لانه وسيط، لان الرجال بيدخل وسيط، عرفت؟ انا وسيط بقط وجهي لا. إيه لا والله معاك حق والله، كلامك صحيح. ما بالله تعب. بيض الله. لا والمبلغ 1000 ريال ترى معقول يا اخوي النوري، بسيط جدا بسيط جدا بسيط جدا. انت نص وانا نص، ما احنا عين مشكلة. اي ندفع انا 500 وانت 500. خلاص اصدقائي واخواني، هذا 1000 ريال ولا غيركم 3000. والله والله 3000. مسوي لنا discount. اي طيب الله وجهك. راحت عليكم 2000 ريال. ايه عشان يرضى بدويش. ايه ولا اذا ما دفعنا ال1000 مو برايح ويانا. لا ما بروح وياكم. ايه الله يعطيك العافية وبيض الله وجهك يا اخوي حمادة، وما ما قصرت. راح حق بدويش راح. تعال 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 امزح وياكم، والله امزح وياكم، خلاص امزح وياكم. تاخذ 1000 ريال. امزح وياكم. امزح. تاخذ علينا 1000 ريال. امزح وياك، ماخذ على ربعي واخواني. تروح ويانا ببلاش. اروح بلاش. اركب ورا. اقول لك عشان تتمسخر ترى والله انزل مرتاح. خليه يسكت يتمسخر. خلاص اسكت اسكت. انا رضيت. خلاص انا رضيت. الامر لله خلاص. لوجه الله لوجه الله. نجحت الخطة. خلاص الخطة ما نجحت. خلاص اي والله واجهك، بيض الله وجهك. خلاص عادين. رحله بس رحله رحله. يلا يلا. هذا عشان نرضى الله يكشخ. إيه. تفشلون، لا تتكلمون ولا ان شاء الله ان شاء الله خليكم كذا صان. ان شاء الله ان شاء الله عندي ان شاء الله الموضوع عندي. ان شاء الله ان شاء الله. نادى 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 قل يا ابو دويش. ليش؟ زين زين جوك ان شاء الله. ولا نفس. ولا نفس، خلاص ولا نفس. السلام عليكم، هلا اخوي بدوي، مساء الخير. هذا جبتم لك واحد واحد سحبتم من بيوتكم، وانتم تصيروا رجاجيل انتم. ان شاء الله ان شاء الله. مو تصيروا رجاجيل، ما استحنا على وجيهكم انت، ما فيك حاجه. حقك علينا يا ابو دويش، واحنا اخوانك وربعك وكلهم يعتذرون. نعم نعم. وثاني مره ما يعدون، بس تب ان شاء الله ان شاء الله. ما يعدون. خاطرك وانت اخونا وانت حبيبي. صحيح، وانت صحيح. روحي وعيوني. كلام اخوي عماده صحيح بعد. عاد الكلام. عاد الكلام. جب ولا كلمه. ان شاء الله. ما ادري رستك بالعقال انت. ان شاء فتح الله على وجهك. ان شاء الله ان شاء الله يا قلبي ان شاء الله. وما لك الا شيء طيب الخاطر. شاء ان الله ثم كل عذر وسلام. لا تتكلم ولا بكلمه شب. خلاص اسكتت وياه. شاء العذر من الله ثمك يا حبيبي، يا بعد عمري، دقيقة دقيقة. يا قلبي. دقيقة بس برتب لكم المجلس. الله يبيض وجهك. بيض الله وجهك. شوف لكم، خلي الموضوع عندي. بيض الله. حماده ما يجي عند واحد الا يحل بين الطرفين. كفو والله انا كفو. احب الخير. والله انك أحب- كفو. انسان احب للناس الخير. والله انك أحب كفو. أوصل وخلكم رجاله الله، إن شاء عشان تعرفوا الله. قيمه خلاص حماده. صحيح. شاء بيض ارجع الله. لكم والله انك كفو والله. المهمات الصعبه. والله. بغيتوني حصلتوني. والله انك إيه. كفو كفو يا اخوي يا حماده. ربعه. كفو والله يا اخوي حماده. الله وجهك. هذه تسمع انت وياه مسوي لها تك. كان واحسن منك، انا كان واحسن منك. ما انت تشوفه جاي جاي لك لمحلك ما تستحل وجهك. بيجيب بادي ثاني. إيه، هذا قدرنا ها؟ هذا قدرنا كذا ها؟ هذا قدرنا ها؟ خلاص انت وياه خلاص بس. ما شاف رجاجيل قدامه. احترم ارجدين غصبا عنك وعن ارجدين، احنا غصبا عنك وعن. لو يصير شنو يصير ما اجي وياك بشخصي ولا بشخص، خلاص جزنا.